السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. الوغ اليوم ان شاء الله غادي نكملوا في هذيك لا سيري ديال لي فيديو ديال لوديت كونطابلي فينانسي، وغادي نكملوا بالضبط في لا في لو شابيتر 4 اللي فيه لا فاز بريليمينير اللي كنديروا فيها لا بريز دو كونيسون جينيرال دو لونتربريز. وغادي نشوفوا اليوم ليفالياسيون ديال لي ريسك بارتيكولي اللي كنقدروا نلقاوهم، اللي اوترومون دي زعما اللي لوديتور خاصو يرد معاهم البال في une mission ou la phase de la prise de connaissance générale de l'entreprise. Donc, les risques qui existent ou les situations qui concernent le membre l'auditeur, on a droit à la situation financière de l'entreprise, on a droit à la situation sociale, ou on a droit à le changement organisationnel. Donc, là, je vais vous dire, dans la phase de la prise de connaissance générale de l'entreprise, je vais vous dire que l'auditeur est à faire dans la phase pour pouvoir effectuer la mission dialogue dans les bonnes conditions. Il y a une vision générale de l'entreprise, les spécificités de l'IA, ou il y a un impact sur les spécificités sur les états de synthèse. Ou il y a un impact, ou il y a quelque chose que vous savez. La structure de l'entreprise, la phase de la prise de connaissance de l'entreprise, les gens qui ont été en train de faire les zones à risque, les auditeurs qui ont été en train de faire. Donc, pour la situation financière, qui m'a dit que l'auditeur qui a été en train de faire la liquidité ou la solvabilité de l'entreprise. Autrement dit, nous voyons la rentabilité de l'entreprise. Nous voyons que l'entreprise a une capacité de financement de la dette, ou qu'elle peut prendre les besoins de financement de la dette, ou que la structure de financement en général est saine ou pas. Donc, dans la situation financière, nous voyons la rentabilité de l'entreprise. La rentabilité de l'entreprise, ou c'est-à-dire une fois à travers la liquidité de l'entreprise, ou est-ce que l'entreprise est liquide ou pas, ou est-ce que l'entreprise peut finir les dettes à court terme, ou est-ce que les créances clients peuvent financer ou finir les dettes à court terme, ou est-ce qu'il n'y a pas un décalage, c'est-à-dire l'entreprise باش تخلص لي ديت لي ديت مثلا اونتيرن كتخلصهم بلي كريونس ولا كتخلصهم بلاكتيف سيركولون زعما داكشي اللي نورمالمون خاصها تخدم به اوليو د انه فينونسي فينونسي بشي حاجه اونتيرن زعما واش داكشي اللي اونتيرن واش لي ديت اونتيرن ولا ا كورتيرن كفينونسيون بلي كريونس ا كورتيرن واش لا واش لونتربريز عندها la situation de trésorerie de l'entreprise, où je cadre tu les a tu gardes avec tu gardes une capacité de financement des dettes. Donc là quand tu vois la liquidité, la solvabilité, c'est quand même qu'on cherche ou là quand tu vois la solvabilité au cours de l'analyse financière, tu vois la liquidité, la solvabilité de l'entreprise, où est-ce que l'entreprise cadre tu relances les dettes à court terme, évaluer la capacité de financement de l'entreprise. Donc, l'auditeur se demande. C'est-à-dire, il est quand même anomalie. C'est-à-dire, si l'entreprise a un problème de la liquidité, automatiquement, il y a un impact sur les états de synthèse. C'est-à-dire, l'auditeur suit la situation financière plutôt de l'entreprise. Par rapport à la situation sociale, la situation sociale, ça y est, peut influencer la mission de l'audit. Il est canon, mettez-en, il est canon lequel personnel insatisfait. Il y a des dimanches qu'on a les grèves, l'entreprise ou l'arrêt fait que l'un canon des grèves, le personnel n'est pas satisfait, qu'il y a des conflits, mais bien le personnel. Il y a un risque, soit l'entreprise qu'on a une ta match d'âge gagne la continuité d'exploitation. حيت لي غريف يقدروا يمشيو بلونتربريز لشي حوايج اللي نورمالمون ماشي في صالحها. دوكو كنشوفوا واش لا سيتوياسيون ديال لونتربريز فيزافي سوسيال ديالها واش لي بيرسونيل سون ساتيسفي ولا لا. حيت الا كانوا لي بيرسونيل ساتيسفي اوتوماتيكمون
le service ou le خدمة ديال داك البيرسونيل غادي تكون مزيان. الا كان البيرسونيل ان ساتيسفي غيكونوا بزاف ديال لي بيرسونيل الا ما كانوش كاملين ما غيكونوش كيديروا خدمتهم كوم يلفو. مثلا الا كان ان سيستيم ديال لو كونترول انترن كاين وزعما مديرينو في لو مانيوال, الا كان البيرسونيل ان ساتيسفي كاين لو ريسك ان داك السيستيم ما يكونش الفونكسيونمون ديال داك السيستيم ما يكونش مزيان. واخا لي ريغلام ما كاينين لي بروسيدور ما كاينين ولكن الفونكسيونمون ديال داك السيستيم يقدر ما يمشيش كوم يلفو. دونك لا سيتوياسيون سوسيال دو لونتربريز لوديتور خاصو يكون عنده عليها اون ايدي اللي غتخليه يعرف ولا يشوف فين يقدروا يكونوا لي ريسك. دونك هادشي بارابور لا سيتوياسيون سوسيال. لو شانجمون اورغانيزاسيونيل اوسي حتى هو يقدر يكون عنده ان امباكت. نعطيو اكزامبل مثلا في شانجمون ديال شي سيستيم دانفورماسيون كنهضرنا مثلا على سيستيم ديال لا كونطابيليتي جينيرال. مثلا كنا خدامين باللوجيسيال جو دي نيمبورط كوا, كنا خدامين مثلا باجير ولا كنا خدامين بلوتو بكوالا ولا بشي لوجيسيال ولينا خدامين مثلا بسيج. هاد لو شونجمون واش هاد لو شونجمون ما كانش عنده ان امباكت في ليتيليزاسيون بلوتو ديال سيستيم دانفورماسيون؟ واش هذاك لو شونجمون ما خلاش يكونوا دي زيغور مثلا اللي كنا كنهضروا على لا كونطابيليتي, دي زيغور في لا سيزي في لا كونطابيليتي؟ دونك هادو سون دي انفورماسيون لي بحال نقولوا كي غيديو لا ميسيون ديال لوديت. حيت كما قلنا لا بريز دو كونيسونس هي من بين اول ايتاب كتكون. دونك فهاد لا فاز خاص لوديتور يحاول يجمع لو ماكسيموم دانفورماسيون كي فون لي بيرميتر دو جيري لا ميسيون بار لا سويت. قلنا سيستيم ديال الكونطابيليتي فيابيليتي نيت دي سيستيم لو فونكسيونمون ديال سيستيم دانفورماسيون. هادشي كامل لوديتور خاصو يرد معاه البال حيت يقدر يكون ان ريسك ديغور الا كان مثلا شي شونجمون في السيستيم ولا ما كانش لا ميتريز في السيستيم ولا. دونك هادشي هادو من بين لي ريسك بارتيكولير لي لوديتور يرد معاه البال. قلنا لا سيتوياسيون فينانسيير, لا سيتوياسيون سوسيال, واش كاين ان شونجمون اورغانيزاسيونيل ولا لا. دونك دابا فهاد لا فاز ديال لا بريز دو كونيسونس جينيرال l'auditeur qui s'amène des techniques, des outils, les qui redonnent bien fait de la prise de connaissance, fait les techniques, de la collecte des informations, c'est une technique de la collecte des informations, les techniques utilisées fait de la phase de la prise de connaissance générale. En hadro elle a les entretiens et les interviews. Comment que j'arrive au camion les entretiens ou un camion des entretiens mais la personne اللي بغيت ندير معاها لونتروتيان. هاد لونتروتيان يقدر يكون ان لونتروتيان ديريكت زعما كنعلم زعما دون مانيير فورميل, يعني كنعلم السيد ولا لا ريسبونسابل اللي غادي ندير معاه ولا لو ريسبونسابل اللي غادي ندير معاه لونتروتيان. وكيكون ان لونتروتيان اللي هو زعما ديريكت. باغ كونط نقدروا نديروا دي زونتروتيان هما دي ديسكسيون انفورميل. نقدر انا مثلا نمشي عند الماغازينيين نهضر, انا اون طون كوديكتور نمشي عند الماغازينيين نهضر معاه, نحاول كما كنقولوا نجبد منه لو ماكسيموم د انفورماسيون اللي يخليني نعرف لا سوسيتي كيفاش كتفونكسيون. دونك هنا كما قلنا نشوفوا باش ناخذوا اون بريز دو كونيسونس parmi les outils اللي كنخدموا بهم ولا لي تكنيك كاينين لي زونتروتيان اي لي انترفيو. ثاني حاجه نقدروا نخدموا بها هما ليكسبلواتاسيون ديال لي دوكيومون اكزيستون. لي دوكيومون اكزيستون يعني انا اون طون كوديتور جيت لا سوسيتي باش نسهل عليا الخدمه, غنمشي نشوف لي دوني اللي عند لونتربريز ولا لي دوكيومون اللي عند لونتربريز, نشوف لا دوكيومونطاسيون اللي كانت على لاكتيفيتي مثلا, نفهم لاكتيفيتي مزيان. حيت قد ما فهمت لاكتيفيتي وقد ما فهمت كيفاش لونتربريز كتخدم قد ما غادي نعرف فين يقدروا يكونوا لي ريسك. نشوف لي رابور دو جيستيون ديالها, نشوف كيفاش كانت كتخدم, لا سيتوياسيون ديال ستوك, لي انفونتير اللي داروا قبل, الا كان شي رابور ديجا, الا كانوا دي ستاتستيك, الا كانوا دي رابور عاوتاني داروا مع دي زيكسبير قبل مني. مثلا انا جاي في اون ميسيون ديال الكوميساريا او كونط, نقدر نشوف الا كان شي اوديت فيسكال مثلا, نشوف شنو هما لي رومارك اللي كانوا, الا كان مثلا شي كانوا دي زيكسبير اللي جاو مثلا دارت ايفالواسيون ديال لونتربريز. مهم اي دوكيمون ولا اي رابور اللي غادي يقدر يخليني نفهم لو ماكسيموم ولا ناخذ لو ماكسيموم دانفورماسيون على لونتربريز.
نقدروا يوتيليزيو عاوتاني لي بي في، دوك لي بي في ديال لي ريونيون اللي كانوا كيداروا من قبل. يعني كنحاول ناخد لو ماكسيموم ديال لورغانيزاسيون، شوف لورغانيغرام، شوف لي مانيوال دو بروسيدور. من اللي تيدير لورغانيغرام نعرف لا هيارشي ديال لونتربريز اللي درنا عليها، اللي كانت اون انتربريز هيارشيزي، يعني داكشي كاين واحد السيستم كما كنقول ديال لابروباسيون ديال لوتوريزاسيون. انا او موان غتكون عندي اون اسيورونس على ان لي ديسيزيون ماشي اي واحد كياخذهم، يعني داكشي كاين ان سيستم اللي هو هيارشيز. نشوف لي بيدجي ديالها، يعني الماكسيموم ديال لانفورماسيون اللي تخلي فهاد لو سونس ديال ليكسبلواطاسيون ديال لي دوكيمون اكزيستون. تالي تكنيك نقدروا نستعملوها فهاد لا فاز هي لاناليز دي ديرني كونط انويل دو لونتربريز. فهاد لا فاز هادي كناخذوا لي زيتا دو سينتيز ديال لونتربريز ديال لي زاني بريسيدونت، كنحاولوا نعرف نعرف ماكسيموم ديال لانفورماسيون، نشوف البيلون سي بي سي، نشوف الا كانوا عندهم دي زيمو، لا جيستيون ديال زيمو غلاسيون كيفاش كدير، لانفونتير دو ستوك كيفاش دير، واش لي رابور مثلا قبل كانوا سيرتيفي مع عند لوديتور اللي قبل مني مثلا ولا لا، لا سيتوياسيون فينانسيير كما قلنا هادشي راه داخل في لي كونط انويل، واش ما كاينش شي ايفينمون ماجور مثلا اللي كان عند لونتربريز، واش يلاه دايز من ان ريستركتوراسيون، واش يلاه داز من شي فيزيون يلاه. دونك كاع دوك لي دوكيومون انويل اللي غيخليوني نعرف لو ماكسيموم دانفورماسيون. شوف لي بروفيزيون اللي نورمالمون مثلا انا اون طون كوديتور نقدر نمشي نشوف التيب ديال لي بروفيزيون اللي كانت كدير لونتربريز في الاعوام اللي قبل، واش مثلا كانت عندها اون انسوندي، واش كان عندها شي ريسك، يعني نشوف نحاول نعرف ماكسيموم دانفورماسيون من لي رابور اللي كاينين قبل. رابع حاجة هادي مهمة بزاف، هادي باغمي لي زيليمون بروبون اللي كيخليو لوديتور يعرف ديريكتومون فين كاين لو ريسك، حيت لي رابور واخا هكاك ما كيعطيوناش ماكسيموم دانفورماسيون، تقدر تكون حاجة ما كايناش في لا رياليتي وكاينة في الرابور. دونك انا اون طونك اوديتور خاصني ندير اون فيزيت ديال لي لوكو ديال لونتربريز، يعني كندخل لونتربريز كنمشي ندير فيزيت فين كيتستوكا لا مارشانديز، بلاصه ديال ستوك، شكون اللي كيجيري داك ستوك، واش المغازيني، شكون اللي كيتكلف، واش كاينه مثلا اون سيباراسيون دي طاش، واش لو كونطابل هو اللي كيدخل في هذا الشيء، كيفاش كتدخل السلعه لا مارشانديز، كيفاش كنديروا لاشا ديال المارشانديز، كيفاش كدوز لاشا ديال المارشانديز، واش كاين ان سيستيم دو كونترول مثلا في لا سورتي، كاين ان سيستيم دو كونترول ولا لي زونتري ولي سورتي ديال ستوك كيكونوا دون مانيير اللي هي ماشي كما كنقولوا ماشي صحيحه. يعني هذيك لا فيزيت ديال لونتربريز كتخلينا نعرف دي زانفورماسيون اللي هما في لا رياليتي، يعني كنعرف لا فيزيت، هذيك لا فيزيت كتخلينا نعرف لا رياليتي ولا لو فونكسيونمون ريال ديال لونتربريز او كور دو لاني. يعني نحاول نجبد لو ماكسيموم كما كنقولوا لو ماكسيموم دانفورماسيون. خامس تكنيك هي ليتيود دي زورغانيغرام. كما قلنا اكسبلوطاسيون ديال الدوكيمون هضرنا فيها على الاورغانيغرام، الاورغانيغرام كيقدر يعطيك واحد ليدي جينيرال على لونتربريز. هذاك الاورغانيغرام انا اون طون كوديتور كيخليني نشوف واش كاين ان سيستيم دوتوريزاسيون دابروباسيون، واش كاينه اون هيارشي، واش كاينين دي ليان فاميليو، واش كاين مثلا شي ريسبونسابل كوميرسيال ولا هادي عنده لو ميم نون مع الديريكتور جينيرال، ولا عنده لو ميم نون مع الديريكتور مثلا ديال لي زاشا ولا. دونك يقدر يكون الا كان اليان مثلا فاميليال بوتيتر تكون يكون ان ريسك، يكون مثلا دي زاشا كيداروا فيكتيف هما نورمالمون ما خصهمش يداروا. دونك هاد ليتيود ديال لورغانيغرام كتحاول تخلي نعرف الماكسيموم دانفورماسيون، او ميم طون هذاك لورغانيغرام اللي كيتعطاني واللي كندير ليه ليتيود كنحاول نشوفو في لا رياليتي، يعني فاش كنكون سوغ بلاس عند لونتربريز كنشوف بصح مثلا الا قلنا كاينه لا ديريكسيون مثلا اشا، غنشوف واش لي سيرفيس ولا لي زونتيتي اللي تابعين لا ديريكسيون اش اللي كنشوف لا رياليتي واش هما بصح اللي كاينين في لورغانيغرام ولا لا. دونك اون جينيرال هاد ليتيود ولا ليتيود ديال لورغانيغرام كتخلي لوديتور يعرف لو فونكسيونمون انترن ديال لونتربريز، كيعرف كيفاش لونتربريز يل فونكسيون ريالمون وسط لونتربريز، كيشوف كيفاش شكون اللي كياخد دي ديسيزيون في كيل ايتاب في كيل فاز، يعني كيحاول يعرف الماكسيموم دانفورماسيون في هاد ليتيود ديال لورغانيغرام. دابا غنمشيو ليتيود ديال لي بوفوار ديال لي ديفيرونت ريسبونسابل. باش نقول ليتيود ديال لي بوفوار ديال لي ديفيرونت ريسبونسابل، هنا كتخيل كما قلنا قبيله خلينا نشوفو واش كاين ان سيستيم دوتوريزاسيون اي دابروباسيون، شكون اللي كي اوتوريزي مثلا
le lancement ديال besoin le lancement ديال procédure d'achat. واش مثلا المغازينيي هو نفسه مثلا كيقول ان مثلا خاصني 3 ارتيكل من لو برودوي ا ولا جودي نيمبورط كوا واش هذاك لو بيزوان اللي كاين عند المغازينيي هو اللي كيديكلونشي واش هو بيه باش كنديروا لاش واش هو نفسه اللي كيستقبل لا مارشانديز فاش كتوصل واش ما كايناش اون سيباراسيون دي طاش دونك هنا البوفوار ديال ديفيرونت ريسبونسابل كيعطينا نعرفوا شكون اللي كيحكم بهاد لا فاصون هادي يعني شكون اللي كي اوتوريزي اخر حاجه واش كاين ان سيستم ديال اوتوريزاسيون واش مثلا نعطي اكزامبل اخر في السوسيال واش انا بغيت مثلا انا اون طونكو بيرسونيل بغيت ناخذ ان كونجي واش لو كونجي ديالي مثلا يقدر غير نحطو في السيركوي وما كايناش اون اوتوريزاسيون نمشي نخرج لو لوندوما نخرج كونجي ولا خاصني يسني لي مثلا الشيف ديالي والشيف ديال السيرفيس مثلا يسني لي الشيف ديفيزيون ولا الشيف ديبارتمون والشيف ديبارتمون يسني لي لو ديريكتور ديال هذيك لا ديريكسيون واش كاين ان سيستيم ولا واش كاين اون سيناتور سول زعما واش في الاخر كان مثلا لي زاشا واش كاملين كيمشيو مع الديريكسيون ديال لي زاشا واش كاملين كيابروفيهم لو ديريكتور جينيرال يعني هادو يخليونا نعرفوا فين كاين لو بوفوار هذا بين الحوايج اللي مهمين حيت اللي كيديكلونشي شي اللي عنده زعما شي بوفوار الا كان كما قلنا كاينه واحد كاين دي ليان فاميليو كما قلنا مع جوج ديال لي بيرسون اللي ما كاينينش في الميم ديريكسيون يقدر يكون ان ريسك هنا اخر تكنيك جو بونس هي ليتابليسمون ديال لي طابلو دانكومباتيبيليتي ديال لي فونكسيون هنا كنهضروا على لا سيباراسيون دي طاش لو سوسي ديال لوديتور باش يعرف كل واحد اش من طاش كيدير يعني انا اون طونك اوديتور خصني نعرف دون مانيير بريسي ولا بريسيز لي فونكسيون ديال كل بيرسونيل كل واحد شنو كيدير واش كاين ان مانيوال دو بروسيدور واش لو مانيوال دو بروسيدور كيدير لا ديسكريبسيون ديال اي بوست في لونتربريز واش كاينين دي فيش دو بوست مثلا فيش دو بوست هي كتخلينا نعرف مثلا داك لو بوست ديال داك السيد لو نون اكس مثلا ها لو بوست ديالو ها لي طاج ديالو ها الماتيريال اللي خدام به دونك هنا هذيك الفيش ديال لي بوست كتخلينا نعرفوا كل فونكسيون شكون كيديرها وفي لا رياليتي كنشوف واش كاينه اون سيباراسيون دي طاش ولا لا واش كاينه اون انديبوندونس يعني هنا بحال كندخلوا لو كونترول انترن هنا في ليتود ديال لانكومباتيبيليتي ديال لي فونكسيون كندخل الفونكسيونمون ديال لو كونترول انترن واش كاين ان بون ولا داك لو ديسبوزيتيف اللي محطوط ديال لو كونترول انترن واش هو اللي فغوي ولا لا واش مثلا لو كونطابل هو اللي كيتكون عنده لا مان على مثلا على تريزو على لي شيك على الكوفر فور على السبيس هنا كاين ان ريسك الا كان لو كونطابل هو اللي عنده لا مان على داكشي يقدر يكون ان ديتورنمون ان ريسك ديال ديتورنمون يقدر يدير مثلا واحد لاشا اللي هي فيكتيف اللي هي ما كايناش ويتخلص هو ودوك الفلوس يتخلص يعني كاينين بزاف ديال لي ريسك يعني هاد لي سيباراسيون ديال لي فونكسيون كتخلي لوديتور يعرف فين كاينين لي ريسك واش زعما في لي فونكسيون في ميم مثلا واش لا بيرسون اللي كتاخذ لا ديسيزيون هي اللي عندها مثلا هي اللي عندها لو بيان فيزيك لو كاد ديال الماغازيني مثلا واش هو اللي كيلونسي لاشا او ميم طون هو اللي كيستقبلها واش كاين اون اوتوريزاسيون واش كاين شي بيرسون اللي انديبوندون كتاوتوريزي هذيك لوبيراسيون ولا لا تريزو شكون اللي شادها لا كيس زعما شكون اللي شادها واش كاين لو كونطابل هو اللي شاد ولا لا يعني هنا كاين ان كومباتيبيليتي ما بين لي فونكسيون واش فونكسيون دونجستريمون واش كيديرها الكونطابل سي فادير لا سيزي واش لا سيزي كونطابل كيديرها لو كونطابل ولا كاين ان ريسك كون كيديرها شي واحد اخر واش لو كونترول لا فونكسيون دو كونترول شكون اللي كيديرها شكون اللي كيكونترولي اون جينيرال فهاد ليتابليسمون ديال لانكومباتيبيليتي دو فونكسيون هنا نورمالمون لوديتور عنده لو سوسي ديال ان ما يلقاش اون بيرسون عندها كيمول ديال لي فونكسيون يعني كدير بزاف ديال لي فونكسيون دونك هذا هو لو سوسي ديال لوديتور في لانكومباتيبيليتي ديال لي طاش كما قلنا اون ميم بيرسون ما تقدرش دير دو طاش يعني خاص كل بيرسون تكون كدير اون طاش اللي هي بريسيز وما تكون الا كانت كدير بزاف ديال لي طاش ما تكونش اون انديبوندونس لي طاش ما تكونش ديبون ما تكونش كل طاش ديبون الاخرى فهمتي دونك هنا خاص تكون اون انكومباتيبيليتي
هنا كنقدروا نديروا واحد لافيش ولا واحد لو طابلو ديال كل فونكسيون وكل واحد شنو كيدير، وكنديروا كنكوشيو شنو، ولا لقينا اون سول بيرسون كدير بزاف ديال لي طاج هنا كاين ان بروبليم. كنديروا لي فونكسيون، كنديروا البيرسونيل اكزيرسيو، كنديروا سميت البيرسونيل، واش الاشا واش شكون اللي كيديرها، واش الماغازيني واش الفاكتوراسيون واش شكون كيديرها، الكونت كليون. يعني كنشوفوا هذيك الساعه واش كاينه اون انكومباتيبيليتي ديال لي طاج، واش كل زعما كل بيرسون كدير اون طاج اللي هي انديبوندونت على الاخر، واش الماغازيني عنده بوفوار ولا لا، واش هو اللي كيتحكم في ستوك، واش هو اللي كيعطي لي زورد باش كيلونسي ولا باش كيبغي يخرج مثلا السلعه. دونك هنا هاد لا بارتي هادي هي تري امبورطون. يعني هنا بحال لا كندخلوا اون كيلكو سورت لابريسياسيون ديال لو كونترول انترن، كنبداو نشوفوا الكونترول انترن كيفاش كيكون. دونك هنا هادي كتخلينا نشوفوا واش كاين دي فرود وشنو كاين اكزاكتومون. دونك هنا نقدروا نكونوا سالينا لي تكنيك لي اون جينيرال كيخدم بهم لوديتور. قلنا لي زونتروتيان كيف ما كنقول، لي زونتروتيان اون جينيرال كيديروا بور ديكريغ اون واحد البروسيدور، كيفاش مثلا نقدر ندير انا اون طونك اوديتور ندير اونتروتيان مع شيف سيرفيس مثلا كونطابل ولا شيف كونطابل، نعرف كل واحد شكون شنو كيدير، لي بيرسونيل اللي عنده في ديك لونتيتي شنو كيديروا، ومن تما نعرف هاد لي زانفورماسيون هاد. يعني هاد لي زونتروتيان مهمين، ليكسبلوطاسيون ديال لي دوكيمون كيف ما قلنا، لورغانيغرام، ندير اون فيزيت في لي لوكو، نشوف لي بوفوار فين كاينين، شكون اللي عنده البوفوار. دونك هادشي كامل كيخلينا، هادشي كامل كيخلينا نديرو اون بريز دو كونيسونس جينيرال دو لونتربريز. دابا غادي نمشيو واحد لا سانتيز، لا سانتيز بريليمينار، لا سانتيز ديال هاد لي زيتاب كاملين. وهاد لا سانتيز ديال لي زيتاب كاملين اون جينيرال كان بالنسبه للكابيني كيديروا في ان دوسي اللي كنسميوه ان دوسي بيرمانون، اللي كنديروا فيه لونسومبل ديال لي زانفورماسيون اللي كنا بو ديجاجي فهاد لا فاز ديال بريز دو كونيسونس جينيرال دو لونتربريز. هنايا في لي دوكيمون هاد السانتيز هادي في لي دوكيمون اللي كيكونوا فيها كتكون كما قلنا كنديروا لا بريباراسيون ديال لي بيدجي، وهي هذيك ليطاب ولا هذاك هذاك الشيما اللي كنا هضرنا عليه هذيك النهار هو هذا. يعني ملي كنديروا لا بريز دو كونيسونس كنبداو نديروا نديروا بيدجي ديطايي، نعرفوا البيدجي ديال كل حاجه شحال، ديك الساعه كتكون عندنا اسي دانفورماسيون باش نقدروا نبيدجيتيزيو لا ميسيون. لا نوت دوريونطاسيون جينيرال كنديروا فيها كيفاش غادي تمشي لا ميسيون، لو ديرولمون ديال لا ميسيون، شكون ليكيب اللي غادي يكونوا في لا ميسيون، كنديروا واحد البروغرام دو طرافاي، شكون لافيكتاسيون ديال شكون ليكيب، شحال ديال لا ديوري. دونك هنا كنبداو ندخلو في ان زعما ان نيفو ديتاي، يعني لوغونطاسيون البيدجيتيزاسيون موراها. هنا كنافينيو البيدجي بيان سور، نعرفو البيدجي بريسيزامون شحال غادي يكون، لو طون نيسيسير، شحال ديال الناس اللي غادي يكونوا معانا في لا ميسيون، لا ليتر دو ميسيون هادي كما قلنا واحد اون سورت دو كونطرا ما بين لوديتور وما بين لو كليون، هي كتكون اون كونفيرماسيون اكريت اللي كتخلي اللي كنعرفوا كل واحد زعما مثلا فهاد لا ليتر دو ميسيون نقدر نحطوا فيها لو بيدجي ديال لا ميسيون، لو طون ديال لا ميسيون، كيف امتاش غادي تدوش، امتاش غادي تسالي، باش كل واحد كيكون ريسبونسابل على داكشي اللي عنده. دونك هاد لا ليتر دو ميسيون كتخلي بحال اون سورت دو كونطرا كيسني ما بين كما قلنا ما بين لوديتور وما بين لو كليون. لا بلانيفيكاسيون راه قلنا كتكون دو تيب بلانيفيكاسيون، وحده انترن وحده نقدروا نقولوا اكسترن. لا بلانيفيكاسيون انترن نشوفو مع لو كابيني، هنا كنشوفو لي دوسي اللي غادي يكونوا الكابيني، الناس اللي غادي يمشيو معانا، كل واحد مثلا لا بيرسون اللي غادي تحضر في لانفونتير فيزيك، لي بيرسون اللي غادي يكونوا شارجي، حيت لا ميسيون كيكون فيها بزاف ديال لي كولابوراتور، مثلا شكون لي بيرسون وكل كولابوراتور، غير بور فودير كل كولابوراتور زعما مايمكنش ان سول كولابوراتور يخدم على كاع لي على كاع لي فولي اللي كاينين في لونتربريز. مثلا انا اون طونك اوديتور اللي غادي في لا ميسيون نقدر نشد اشا فورنيسور، مثلا فولي اشا فورنيسور ندير لي تيست لي فيريفيكاسيون على لي اشا وعلى الفورنيسور، واحد اخر يقدر يشد الشيفر دافير، يعني فونت كليون، نشوف اي حاجه عندها علاقه بكليون، لونكيسمون ديال الشيفر دافير، لي فونت، يعني لي زاناليز اللي داروا كاملين. هنا كنهضروا على لافيكتاسيون ديال كل بيرسون ولا كل كولابوراتور على حساب على حساب زعما البلانيفيكاسيون اللي دايرين. هنا كتكون لافيكتاسيون كنديروا ان دوسي اللي غادي يكونوا فيه هذاك لو دوسي
نديو معنا لا ميسيون اللي كما قلنا ديك المره انه غير كنبقاو نديرو لي كوبي مثلا درنا ان تيست ديال ليكزوستيفيتي نديرو لي كوبي ديال لي فاكتور اللي خدمنا عليهم هذاك التيست واش سينيفيكاتيف ولا لا زعما لو سو واش خدينا ان مونط زعما ان بورسونتاج اللي هو كبير ولا لا دونك هادي هاد البلانيفيكاسيون كتورغانيزي على الانتيريور ديال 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 لو كابين en général هادي هادشي اللي كيكون في لا فاز ديال لا بريز دو كونيسونس جينيرال دو لونتربريز en général هادشي اللي كيكون كنديروا ان غيد في لا بريز دو كونيسونس جينيرال ملي كنعرفوا لونتربريز كنديروا لا نوت دو اورينتاسيون جينيرال كيفاش غنخدموا كنبيديتيزيو لا ميسيون كنديروا لا ميسيون اللي هو لو كونطرا وابري كنديروا اون بلانيفيكاسيون ديال لا ميسيون كنتمنى ان شاء الله تكونوا استفدتوا في هاد لا فيديو هادي اليوم ان شاء الله غادي نكونوا سالينا لو شابيتر 4 غادي يبقى لنا لو شابيتر 5 باش نساليو لو بروغرام ديال الاي 6 ليسونس فوندامونتال اون سيونس دو جيستيون موديول اوديت اي كونترول جيستيون نتمنى لكم التوفيق والسلام عليكم.